السلام عليكم les biochimistes, إن شاء الله تكونوا بخير. اليوم راح نسيو نفهموا مع بعضنا le TP numéro 2 de bioinformatique intitulé l'expression régulière pour l'identification de la fonction des protéines. راح نسيو نقراو من le polycopier تاعنا ونبسطوا المعلومات بطريقتنا باش نشدوهم في راسنا. راح نبداو ب des définitions. On a la première définition, la définition d'un motif. C'est quoi un motif? C'est une courte séquence. Séquence de quoi? d'ADN ou la ARN ou la protéine. Hautement conservée. محفوظة من واش؟ محفوظة من les mutations. الطفرات الجينية. وعلاش محفوظة هذه la séquence? Elle est supposée avoir une fonction biologique. Normalement عندها وظيفة حيوية. Donc لو كانت تبدل هذه la séquence تصرى عليها طفرة جينية ما راح تبدل وظيفتها الحيوية ما هيش راح تقدر تأدي وظيفتها الحيوية. Donc هذه la séquence même في هذا par exemple la protéine هذه عندنا دي سيكونس واحد اخرين يتبدلوا فيها مي لا سيكونس هذه بالذات تقعد محفوظة كيما حالة لي زونزيم. انزيم قادرة تكون عندها لا كونفورماسيون سباسيال تاعها مختلفة في عدة مواقع مي كي تلحق لو سيت كاتاليتيك اللي هو الموقع الفعال باغ اكزومبل هايليك سي اون انزيم لا ميم انزيم عند 4 اسبيس ديفيرونت دونك عندها نفس الموقع الفعال مي مثلا هذه الشكل تاعها من هي جاي هكا هذه جايه هكا هذه سي با دونك كل وحده فيهم كيفاش خدمه مي لو سيت كاتاليتيك تاعها محفوظ باسكو لا سيكونس دي ان اللي جاي منها هذاك لو سيت كاتاليتيك لا سيكونس دي ان تاعو بقات محفوظه من الطفرات الجينيه باش هاد لا بروتين تبقى عندها لا ميم فونكسيون. اوكي هذه في حاله لي بروتين. عندنا حاله واحده اخرى اللي هي حالة l'ADN. Donc هاد لي موتيف تاعنا راهم par exemple عندهم plusieurs indications. في l'ADN un motif indique un site de liaison pour les protéines. Par exemple les nucléases ou les facteurs de transcription. أنا عندي un facteur de transcription يتعرف لي على une séquence محددة في l'ADN مثلا AAACCG exemple من راسي AAACCG لو كانت صار لها طفرة AAACCT ما توليش هذاك الفاكتور دو ترانسكريبسيون ما يوليش يتعرف على هذيك لا سيكونس دونك تروح لا فونكسيون تاعها. Il peut être impliqué aussi dans les processus importants au niveau de l'ARN comme la liaison au ribosome, le traitement de l'ARN ou la terminaison de la transcription. عندنا في حالة les protéines un motif correspond à une région fonctionnelle par exemple un site catalytique موقع فعال كيما هضرنا من قبل un site de liaison ولا des motifs structuraux. Le motif protéique, il peut révéler des indices importants sur le rôle d'une protéine. هذه لازم تفهموها. Un motif protéique واش يدير لنا il révèle des indices importants sur le rôle d'une protéine. دوك نسيو نفهموا هذه. عندي par exemple عندي des séquences protéiques درت لهم un alignement multiple هذول اللي راهم بالخضر. هاد لي سيكونس بروتيك درت لهم الينيومون مولتيبل لقيتهم كامل يشتركوا في موقع واحد. هذا مثلا عندنا في هذا لا بوزيسيون عندنا ا سي جي ماشي ا وحدها جايه هنا ومن بعد سي هنا في الوسط وجي بعيد عليها بكاش 100 نيوكليوتيد نو يكونوا كامل مع بعضهم ا سي جي. دونك هذا نسميوه موتيف اوني داكور. اوكي من هذا الالينيومون مولتيبل عرفت هذا الموتيف اللي هو ا سي جي. ومن بعد رحت عندي اون بروتين هذه ريكيت اون بروتين ما نعرفهاش انكونو. هذا لا بروتين اللي ما نعرفهاش انايا لقيت فيها جي بو ايدونتيفيي ان موتيف كونو ان موتيف نعرفه اللي هو لو ا سي جي لقيت فيها ا سي جي. دونك هذا قادر يكون انديس دليل على انه هذا لا بروتين عندها لا ميم فونكسيون كيما هذه. الى هذه مثلا انزيم كيناز نقول بلي هذه كابابل تكون كيناز ماشي راح نكون سور 100% سي ان انديس لازم يكونوا عندي دراسات واحد اخرين نعتمد عليهم باش نكونفيرمي 100% مي هذا سي ان انديس اللي يقدر يعاونني باش نلقى لا فونكسيون تاعها غابيدمون. فوالا هذه هي واش معناتها انها لو موتيف بروتيك donne des indices ou la révèle des indices importants sur la fonction de la protéine. Voilà نوليو le polycopier تاعنا قلنا بلي des indices il peut révéler des indices importants sur la fonction d'une protéine. Les motifs pour la plupart des sites catalytiques et des sites de liaison sont conservés sur des grandes distances taxonomiques au cours de l'évolution.
في خلال التطور عندنا هاد لي موتيف يكونوا محفوظين في مسافات بعيده في تاكسونوميكمون. مثلا نقولوا عندنا اون انزيم عند الانسان وعند الارنب. الانسان والارنب ما عندهم حتى علاقه ببعضهم، بزاف بعاد على بعضهم في لاغبر فيلوجينيتيك، سي دو اسبيس ديفيرجونت، مي لو موتيف تاع هاد لا سيكونس يكون محفوظ عندهم بين زوج مالغري بعاد على بعضهم بزاف في لاغبر فيلوجينيتيك تاكسونوميكمون. سي با ولا يقولوا تاكسونوميكمون ولا ني غلطه. au cours de l'évolution في خلال التطور par rapport au reste de la séquence. donc le reste de la séquence ما يهمناش، المهم هذيك la séquence اللي عندها une fonction biologique تكون محفوظة. les motifs de séquence de protéines sont généralement extraits de régions sans gap, des blocs d'un alignement de séquences multiples. كما قلنا من قبل ماشي نشدو انايا نجيبها من بوزيسيون ومن بعد سي نجيبها من بوزيسيون بعيد عليها ب 100 نيوكليوتيد ونزيد نجيب انا جي بعيد عليها ب 200 نيوكليوتيد ونقول بلي هذا موتيف. non, ils sont extraits généralement de régions sans gap, c'est des blocs d'un alignement multiple de séquences. Donc, l'identification des motifs par l'approche de l'expression régulière. هذا motifs رانا رايحين نشوفوهم، رايحين لازم نعبروا عليهم بطريقه. هذه الطريقه اللي نعبروا بهم عليها هي اللي نقولوا لها l'expression régulière. voilà, donc نروحوا l'expression régulière. قلنا la définition d'une expression régulière وشنو هي؟ c'est une façon de représenter une famille de séquences par une chaîne de caractères. Par une chaîne de caractères. Voilà. Voilà. Donc, la chaîne de caractères, je une séquence consensus. La séquence consensus d'une expression régulière est une simple séquence de caractères alphabétiques. Qui maintenant, on a T, A, C, G, T, A, ou là, T, A, T, A. Qui m'a la data box. Les prokaryotes. Sont des exemples de séquences consensus de motifs. Voilà, des motifs. Ils sont conservés. Une expression régulière est une façon de représenter une famille de séquences. Donc, on a une famille de séquences. درنا لهم séquence, par exemple, تاع protéine معينة. درنا لهم alignement multiple. هملك شغل رانا نلخصوا les caractères تاعهم. مثلا هذا la protéine عندها في la position الأولى كامل عندهم A. نروحوا نلخصوها نديروها بune séquence consensus. مي هنايا في هذه الحاله عندنا A caractère conservé، حنا عندنا plusieurs caractères نقدروا نخدموا بهم نريبريزونتيو بهم. كيما هنا هيديك عندنا le caractère conservé, caractère ambigu, caractère exclu, joker et un gap flexible. نروحوا نسيو نفهموا caractère conservé, ambigu et exclu. خير ما نشدوهم هنا من البوليكوب، نروحوا نشدوهم من l'exercice اللي عطاته لنا. Et le joker, on va نشوفوا le gap flexible واش معناته un peu compliqué على les autres. شوفوا معايا هنا هذه la famille de protéines. Voilà, عندنا 6 séquences. عندنا هنا 6 les séquences وعندنا la séquence consensus تاعنا اللي هذه هي. اوكي، عندنا les 6 séquences هذو نروحوا نشوفوا شحال فيهم من position 1 2 3 4 5 6. لا l'expression régulière تاعي لازم تقول لي كي نروح نشوفها لا سيكونس كونسنسوس تاعي لازم نعرف منها باللي هاد لي بروتين فيهم ستا لي بوزيسيون. اوكي، هنا لا بروميير بوزيسيون واش رانا نشوفوا باللي كامل عندهم جي. دونك نروحوا واش نديروا نكتبوها جي. دونك كي نكتبوها اون لتر هكا بلا والو هذا نسموه ان كاركتير كونسيرفي. دونك هادو كامل عندهم جي في هاد لا بوزيسيون الاولى. اوكي، دونك كاركتير كونسيرفي. انسويت واش نديرو تيري، نديرو تيري نقولوا لها نسيت بالعربيه المهم. دونك نديرو تيري ومن بعد نروحو خلينا من هذا نعاودو نولو ليه. شوفوا لي الكا، شوفوا لي الكا سي ان كاركتير كونسيرفي هو ثاني مطا تيري. دونك الكا سي ان كاركتير كونسيرفي هو ثاني. دونك نحطوه كيما راهو. هنا شوفوا لي في لافان لا بوزيسيون الاخرى دي فوا نلقاو ار اي دي فوا نلقاو ال. دونك ار ار ال ار ال ار. حنا اللوجيسيال تاعنا ولا لو بروغرام تاعنا راح يدير بلوزيغ سونتين دو سيكونس مش كيما حنا درنا 6 برك. دونك دائما اشاك فوا وين يشد هاد لي سيكونس يلقى سوا ار سوا ال. ماهوش ان كاركتير كونسيرفي 100%. هذا نسميوه ان كاركتير امبيغو. un caractère ambigu. Donc واش نروحو نديرو هاد لي دو لتر تاعنا ار ال نديروهم بين حاضنتين عريضتين. دونك فوالا
الار اي ال. هادو الار والال وشنو هما؟ هادو دي زاسيد اميني. في هاد الحاله حنا موالفين نكتبوا لي زاسيد اميني بدي 3 لتر، نكتبوهم 3 لتر. باغ اكزومبل ليزين نكتبوا ال اي اس، مي هنايا رانا نكتبوهم ب اون سول لتر. اوكي دونك نشدو هنا ار اي ال نديروهم بين عارضتين. ensuite تروحوا شوفوا معايا هاد لي 3 بوزيسيون اللي جايين في الوسط. هاد لي بوزيسيون اللي جايين في الوسط واش نلقاوهم هنا؟ باغ اكزومبل نلقاو سوا بي ال ال جي ان تي، واللي موراها قادرين نلقاو بي، قادرين نلقاو اي ال تي في دبليو، وهنا لا ميم شوز اف جي اف اف ال اي اف. دونك في هاد لا بوزيسيون وهذه قادرين نلقاو نيمبورت كيل اسيد اميني. نيمبورت كيل اسيد اميني هذا نسميوه ان كاركتير جوكر. واش نروحو نديرو باش نلخصوا هاد الهضره كامل؟ باللي نقولوا لا نلقاو في هاد لا بوزيسيون نيمبورت كيل اسيد اميني. لاسيد اميني نعبروا عليه بالاكس في الكاركتير جوكر، مي هنا في هاد الحاله اسيد اميني في حاله لي نيوكليوتيد نكتبوا ان. اوكي دونك هنا في حاله لاسيد اميني نكتبوا اكس، ومن بعد نروحو نشوفوا عندنا 3 بوزيسيون. اوكي 3 بوزيسيون فيهم نيمبورت كيل اسيد اميني، دونك نديرو اكس فوا 3 نديروها بين قوسين. اوكي دونك حنا كي نروحو دوكا نشوفو لا سيكونس كونسنسوس تاعنا رايحين نعرفو منها باللي هذا لا فامي دي بروتيين راهي عندها ان كاركتير كونسيرفي في لا بوزيسيون الاولى، ان كاركتير جوكر في لي 3 بوزيسيون اللي موراها. دونك نيمبورت كيل اسيد اميني قادر يكون هنا، اي عندنا ان كاركتير كونسيرفي هنا اي ان كاركتير امبيغو في الاخر. دونك كي نروح انا نشد هذا لي بروتيين، هاد لي سيكونس دو بروتيين، ونسيي نشوف اما هذه فيهم اللي قادره تكون من لا فامي تاع هذه لا فامي 1 فامي 1. نروح نشوف سيكونس 1 2 et 3. بون عندنا سيكونس 1 et 3 يبداو بالجي، مي سيكونس 2 واش تبدا بالار. دونك نروح نشوف لا سيكونس كونسنسوس تاعي هذه تبدا بالار، نو ماهيش من لا فامي ديال الديبي، راهي اكسكلو. نروح نشوفوا لا سيكونس 1 راهي بدات بالجي، فوالا عندها un caractère G la première position. ensuite عندها un caractère conservé ثاني اللي هو الكا. اوكي في لا فان واش عندها L. دونك هنا قلنا في هاد لا بوزيسيون R ولا L. اوكي elle remplit cette condition. مي هنا في الوسط واش عندها deux acides aminés. donc elle ne remplit pas cette condition. حنا واش قلنا بلي عندنا 3 acides aminés. اوكي اسمها هذه non وهذه ثان non. نروحو لا troisième et commencer avec un G. عندها G هنايا، عندنا le K caractère conservé. هنا عندنا le R. donc هنا قلنا soit R soit L. très bien. هنا عندنا 3 positions فيهم des acides aminés quelconques. donc c'est comme X fois 3. donc هاد la séquence c'est une séquence d'une protéine qui fait partie de la famille des protéines هادو. ok دركا هادو اسمها فهمنا بهم le caractère conservé, le caractère joker et le caractère ambigu. دوكا بقى لنا le caractère à longueur flexible. نروحو نشوفو لا définition تاعو ونعاودو نوليو. فوالا انا جينا عند le gap flexible est un gap de longueur variable et est généralement désigné par X, IG ou I et G sans la longueur limite inférieure et supérieure de l'intervalle respectivement. Par exemple, X1, 3 représente un gap d'une longueur fixe qui peut être de longueur 1 ou la 2 ou la 3. X1, X2 ou bien X3. هذه لازم نسيو نفهموها. C'est déjà à partir de la 4e, 5e, 6e position. دوك نسيو نديرو اكزامبل باش نفهمو به. دونك راح نسيو نفهمو هذه تاع لو كاركتير لو غاب فليكسيبل شويه كومبليكي. دونك عندنا هاد لي سيكونس تاعنا 3 سيكونس. باغ اكزومبل نروحو نشوفو لا بروميير بوزيسيون عندنا تي، نحطو تي ومن بعد نحطو تيري. ensuite لا دوزيام بوزيسيون ومن بعد نروحو نبداو بلي كاركتير كونسيرفي ومن بعد نروحو للاخرين. اوكي دونك لا ديرنيير بوزيسيون تاعنا عندنا ال، لا ديرنيير بوزيسيون عندنا ال، دونك نحطو ال واللي قبلها عندنا تي، دونك نحطو تي. ensuite ما بيناتهم عندنا هذا، عندنا باغ اكزومبل هنا بي ال فوالا اللي قبلها ثان ار باردون سي ان كاركتير كونسيرفي.
دونك من قبلها عندنا هنا بي ال ومن بعد عندنا بي بي ال وهنا بي بي مثلا تي ال دي زيكزامبل برك. دونك هنا نقولوا بلي هذا لاسيد اميني هاد لا بوزيسيون قادر يكون عندنا اون سول بوزيسيون دو بوزيسيون ولا 3 بوزيسيون كيما هنا 4 une seule position de هنايا entre 2 مثلا et 4 positions et 4 قادر يكون حاضر 2 مرات 3 مرات ولا 4 مرات donc entre 2 et 4 fois voilà normalement هذا الكاركتر est un peu compliqué قالت لي البروف ما شكيتش راح يطيح في الانترو مي à peu près نسيت نفهمو مالغري انا ثاني مانيش فهمته bien voilà. Et بقى لنا le dernier caractère اللي هو le caractère exclu. Voilà, le caractère exclu عندنا كيما في هاد la séquence consensus تاع هاد la famille de protéines. Par exemple, عندنا هنا هاي لك la séquence consensus راح نعرفوا منها بلي la première position تكون فيها un caractère conservé اللي هو ال A. La dernière position c'est un caractère ambigu, soit G soit A. Et هنايا عندنا deux positions قادرة تكون فيهم n'importe quel nucléotide. Et هنا عندنا une position قادرين يكونوا فيها كامل لي نيوكليوتيد à part C. شوفوا معايا عندنا A G T T G A. هنا رانا شدينا 6 سيكونس برك بصح كي نكونوا شادين دي سونتين دو سيكونس رايحين فريمون نلقاو غير ال A و G و T و C ما نلقاوهش كاع في هاد لا بوزيسيون دونك نسميوه ان كاركتير اكسكلو نحطو C ونديروها هكا بين حاضنتين. اوكي دونك كاركتير كونسيرفي caractère exclu, caractère joker et un caractère ambigu. Ok, هنايا le joker درنا N parce que هذو des nucléotides ماشي des acides aminés. D'accord. Normalement هذه هي l'expression régulière. ان شاء الله تكونوا فهمتوها. ولا ما فهمتوش بيان عندي quelques فيديو دوك نحط لكم 2 فيديو واقيلا شفتهم. نحط لكم لو لين تاعهم بالك تروحوا تشوفوهم يفيدوكم خير. Voilà, bon courage. ومازلنا غير le troisième TP اللي هو l'arbre phylogénétique, la construction de l'arbre phylogénétique selon la méthode UPGMA. Donc نزيد نسيي ندير له une vidéo. Voilà, bye bye.